السلام علیکم ناظرین، کیا حال چال ہن؟ طبیعت صحت ٹھیک ہن؟ سب توں پہلے تاں جمعہ مبارک، کیونکہ اڄ جمعے دا بابرکت ݙینہہ ہے۔ اللہ ساریاں کوں جمعہ ادا کرݨ دی توفیق عطا فرماوے۔ تے ناظرین، ساݙے ولاگ دے وچ نا جیڑھی ہک اہم ڳالھ ہے، او تہاݙے نال میں شیئر کریندا ونڄاں، کیونکہ بعد وچ ڈیلی دی روٹین دے جیڑھے کم ہوندے نا، او تہاݙے نال شیئر کریسوں اساں کیا کجھ کرینے ہیں۔ تے ناظرین، جیڑھی اہم ڳالھ ہے، او اے ہے کہ سردیاں ہن پیاں، تہاکوں پتہ ہے کہ بارشاں وی شروع تھی ویندیاں ہن۔ تے تقریباً 12، 1 وڄے تئیں ݙینہہ نکلدا ہے۔ تے اوندے چ جیڑھیاں انسان تاں اپݨا وسائل کر کے تے سب کجھ کر گھندے، جیڑھیاں چیزاں رہ ویندین نا بیچاریاں، کیونکہ انہاں کوں چرے دا ماحول نہیں ملدا، پرندے ہن شودے، پکھواں کوں یعنی کہ نا اپݨے گھر دیاں چھتاں تے تاں جیڑھیاں وسیع جگہ ہن پیاں جتھاں انہاں دا چرا دا ہوندا ہے، اتھاں نا تساں کیا کرنا ہے؟ اے جیویں باجرا تھی ڳئے، تہاکوں نظر آندا پیا ہوسی، اے ایویں نا تے سٹ ݙتا، کیونکہ نا او شودے نا چرا نہیں کر سڳدے۔ سوشل میڈیا تے آوݨ دا ہک اہم مقصد ہے۔ میݙا تاں اے مقصد ہے کہ میں لوگاں کوں گائیڈ کر سڳاں، جتنی میں اپݨی ذہانت رکھداں، ٹھیک ہے۔ تے میں ساریاں جتنے وی یوٹیوب فیملی والے بھیݨیں تے میݙے بھرا ہن پئے، میں انہاں کوں میسج ݙینا کہ ایجھیاں ویڈیو بݨائیاں کرو کہ جیندے نال عوام کوں کوئی فائدہ پہنچے، کہ اساں اپݨی زندگی دے وچ کتنیاں چھوٹیاں چھوٹیاں نیکیاں ہوندین جیڑھیاں مس کر ݙیندے ہیں۔ جیویں کہ میں تہاکوں مثال ݙتی ہے کہ گھراں دیاں چھتاں تے داݨے وغیرہ پا گھنو کہ سردیاں دے وچ پکھواں دا چرا بݨ ونڄے، تے انہاں چیزاں دا خیال کیتا کرو۔ ناظرین ݙیکھو، اے بندہ ہے، اے بلٹ پروف وی ہے، ایندے تے بارش بالکل وی یعنی کہ اثر نہیں کریندی۔ ݙیکھو، اے اپݨی گݙی گھدی ویندا، ݙیکھو۔ تے ݙیکھو ناظرین، اتنی سردی دے وچ اے مزمل بھائی ہوݨی پاݨی لئی ودن۔ چس آندی پئی کہ نہیں؟ چس آندی پئی۔ مزہ آندا پیا؟ ٻیا ݙیکھو ناظرین، ݙیکھو پاݨی لڳا کھڑا ہے۔ تے ایں سائیڈ دی لوکیشن ہی ݙیکھو، خوشگوار ماحول وی ہے۔ ایں ٹائم اساں چاند گاڑی تے ٻیٹھے ودے ہیں تے عوام ودی ہے، شکار کریندی ہے ارگنا چا کے۔ سدھی کر ݙے، سدھی کر ݙے، نظر آندا پئے۔ ناظرین ݙیکھو، اے پہلی واری میں ݙیہدا پیاں گدڑ تے کتے کٹھے ودن تھئے۔ ݙیکھو قیامت دے نشانے نے، تہاکوں زوم کر کے میں ݙکھاواں کہ ڳنے دے وچ نکلے ویندن۔